جات ہے نا حسین، ہدایت دا چراغ بھی حسین، جنہوں کو اللہ زبان دیتی ہے ذکر حسین دی خاطر، بہتر ارشاد جی کشتی نجات ہے حسین، چھویں امام تے سوال ہویا مولا کشتی چل دی ہے دریا، تسا آکھے میرا ڈاڈا حسین کشتی نجات ہے، این کشتی دے دریا دا نام کیا ہے؟ جملہ تھوڑا محنت دا ہوندا ہے، گرنی تواڑے کول دعا ہوندی ہے، اس کشتی دے دریا دا نام، مولا مسکرا کے فرمیندے نے اس کشتی دے دریا دا نام ہے دریا شفاعت، کشتی نوح دی بھی ہے، وطن والے وطنی سمجھ کے نہیں، حسین دا ذات سمجھ کے دو منٹ میرے جملے تے غور کرے سو تے پتہ لگ سی حسین کتنی معرفت دا مالک امام ہے۔ مولا پہ فرمیندے نے کشتی ایک پہلے بھی ہے نوح دی، کشتی یہ ہے حسین دی، مولا فرمیندے ہے اوہی حق دی، وطن والے لفظ سننا امام دا اٹھواں امام بت پیا فرمیندے کشتی اے بھی حق دی اے، کشتی او بھی حق دی اے، جڑا اوندو تے چڑھا او کو نجات ملی، جڑا نہ چڑھا جڑا نہ سوار تھی سنگا او ہلاک تھی گیا، بندہ اٹھ کے آدھے مولا اے نجات کیا ہے ہلاکت کیا ہے، بس ایمیں ایمیں جو کر چھوڑے سمجھتا آگے اے میں آدھا تو داد دن تنویر شاہ تو ہمیں سیرہ لینا بیٹھا ہے معرفت حسین کر دیسے نا تواری عظمت دی قسمی عزدار دا بڑا مقام ہے تواری کو گرنی دعائے داد نہیں گرنی انہا لفظیں دوتے بہن جائیں دوتے بہن داد مل چکی ہے عزدار دا مقام اگر اسے سائیں تھا ہی لفظ کو سمجھیں مولا کو بندہ کرا دے مولا نجات کیا ہے ہلاکت کیا ہے تو ساتھ جڑا کشتی تے آیا نجات پا گیا جڑا رہ گیا ہلاکت پا گیا مولا فرمیندے نہیں لفظ بڑا پیارا کہ جواب سن امام ابن امام بیا فرمیندے جائیں ساری ولایت کو ڈٹھے تے منس او ہو گئے نجات والا جائیں فقط سوچے چاہو ہلاک کلی ہلاکا ہو اج نعرہ حیدری کلی ہلاک وجی مولا فرمان نوح دی کشتی بیڑی کنارے تان لگی ہے جو اسا 14 دی شفاعت ہے مولا فرمیندن یا علی مدد نال نوح دی بیڑی لگے کنارے اپنے سوچن جو میں آکھاں یا نہ آکھاں توجہ ہے حسین بادشاہ دی عظمت دیکھ مولا دو بندیاں دے نگاہ رکھ دے ایک او جڑا حسین دی ذری دے تلے گیا یعنی زوار مار او کو حسین دے دے دو جا او جڑا حسین دی مجلس سے عالم دین دے جملے کتاب او دو بندے حسین دے دے ایک جڑا زارے زوار مولا دا ایک او جڑا حسین دے زندگی چا باندے بندے آ کے چھویں سرکار کو پوچھا مولا رستے چ دریا ہے زوار بن کے آمے ہیں کشتی کڈاں کنا الٹ ویندی ہے زمین وچ لگی ویندی ہے پانی تے وقت آندی نہیں مولا کیا حکم ہے اسا زوار بنن چھوڑ دوں زواری تے آون چھوڑ دوں جگ دے بیٹھے ہو نا مولا کیا حکم ہے زیارت تے نہ معصوم فرمیندن خبردار اے عمل کڑا نہیں چھوڑنا تو کو کیڑا پتہ تواڈے سامنے کشتی غائب تھیندی ہے سیدھی حسین دو ویندی ہے سیدھی حسین دو حسین دی عظمت کو سمجھ حسین دی عزداری کو سمجھ بندے آ کے مولا کو مولا یہ دسو جنت وچ کتنے بندے رہ سکتے بس ایک لفظ تے اس تو بعد تھوڑا جے ذکر مصیب بانی ہوان دی حیثیت نال جملے آکھن جنت کتنے بندے ویسے توجہ ہے ادھر شاہ جنت کتنے بندے ویسے مولا فرمایا 1000 صف بندیاں دی جنت وچ ویسی مولا اس دی حد کیا ہو سی مولا پہ فرمایا مشرق تو مغرب تک صف دی حد ہو سی مولا فرمایا نہیں 1000 صف دی جو 1 صف دی شفاعت انبیاء کرے سن اولیاء کرے سن اوصیاء کرے سن نیک مومن کرے سن 999 صف دی شفاعت کلا حسین کربلا دا شہنشاہ کرا کلا حسین کرے سن عظمت حسین عزدار حسین دی عظمت حسین دے عزدار دی شان دساواں حسین تب تبائی پر جدی عالم دین گزرن جڑے فاضل کو میری مل سی جے تھن انہاں تے خوب پڑھے کتاباں وچ حسین تب تبائی پر جدی انہاں دی قبر ہے جناب حسین معصوم قوم دے سہن اتنے بڑے عالم دین اد نکری وار خواب وچ اٹھم لوگ جنت دے دروازے تے گئے کھڑے کتاں جنت دے دروازے تے اد میں فرشتے کو پوچھے کہ میں محقق عالم دین ہوں مذہب حق دا عالم دین ہوں میں کیوں بننا
ਉਹਨਾਂ ਮੇਰੀ ਬਾਂਹ ਪਕੜੀ ਉਹਨਾਂ ਕਹਾ ਉਲਮਾ ਦਾ ਇੱਕ ਵੱਖਰਾ ਦਰਵਾਜ਼ਾ ਤਵਜੋ ਉਲਮਾ ਦਾ ਲੋਕ ਰੁਕਦੇ ਨਹੀਂ ਪਏ, ਉਹਨਾਂ ਦੀ ਕੋਈ ਕਤਾਰ ਨਹੀਂ, ਬਸ ਯਾ ਅਲੀ ਕਰਕੇ ਸਾਰੇ ਅੰਦਰ ਪਏ ਵੇਂਦਨ। ਆਦੇ ਮੈਂ ਬੰਦੇ ਨੇ ਦੇਖਣਾ, ਮੈਂ ਅਚਾਨਕ ਇਹਨਾਂ ਬੰਦਿਆਂ ਚ ਇੱਕ ਬੰਦਾ ਮੈਂ ਐਸਾ ਦਿੱਤਾ ਜਿਹੜਾ ਰੋਜ਼ ਮੇਰੇ ਸਾਹਮਣੇ ਮਿੱਟੀ ਤੇ ਬਹਿ ਕੇ ਹੁਸੈਨ ਦਾ ਜ਼ਿਕਰ ਸੁਣਦਾ ਹਾਂ, ਮੈਂ ਹੁਸੈਨ ਦਾ ਜ਼ਿਕਰ ਕਰਦਾ ਹਾਂ। ਮੇਰਾ ਦਿਲ ਕੀਤਾ ਮੈਂ ਇਹ ਬੰਦੇ ਕੋ ਆਖਾਂ, ਮੈਂ ਕਿ ਤੂੰ ਨਾਲ ਰਲਈ ਜੋ ਇੱਥੇ ਇੰਤਜ਼ਾਰ ਕਰਨੀ ਪੋਸੀ, ਇੱਥੇ ਇੰਤਜ਼ਾਰ ਕੋਈ ਨਹੀਂ, ਤਵੱਜੋ ਚ ਬੈਠੇ ਹੋ ਤੇ ਬਹੁਤ ਦੁਆ ਦੇਵਣੀ ਤੇ ਸਵਤਨ ਵਾਲੇ ਆਜ਼ਾਦਾਰੋ ਇਹ ਆਦੇ ਮੈਂ ਅਜਾ ਸੋਚੇ ਜੋ ਮੈਂ ਇਹ ਕਤਾਰ ਚ ਰਲ ਵਣਾ ਹਸਨੈਨ ਦੇ ਬਾਬੇ ਆਪਣੀ ਜਾਤ ਤੇ ਖੜ ਕੇ ਅਕਲ ਦੀ ਉਹ ਹੁਸੈਨ ਪਰ ਜਦੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਨਾ ਕਰੀ ਕਦਮ ਵਧਾਉਣ ਦੀ, ਇਹ ਕਤਾਰ ਮਖਸੂਸ ਹੈ ਹੁਸੈਨ ਦੇ ਅਜ਼ਾਦਾਰਾਂ ਵਾਸਤੇ। ਅਲ-ਮਦੀਨਾ ਦੇ ਮੈਂ ਖਾਬ ਵਿੱਚ ਡਿੱਠੇ ਹਬੀਬ ਇਬਨ ਮਜ਼ਾਹਿਰ ਜੰਨਤ ਦੇ ਪੁਰਸਕੂਨ ਮਾਹੌਲ ਵਿੱਚ ਬਹਿ ਕੇ ਵੈਣ ਬੈਠਾ ਕਰਦੇ। ਮੈਂ ਕਿਹਾ ਹਬੀਬ ਤੂੰ ਅੱਲਾਹ ਦੇ ਹਬੀਬ ਦਾ ਵੀ ਹਬੀਬ ਹੈ, ਯਾਨੀ ਕਿ ਤੂੰ ਹੁਸੈਨ ਦਾ ਹੀ ਹਬੀਬ ਹੈ, ਅੱਲਾਹ ਦਾ ਹਬੀਬ ਰਸੂਲ, ਰਸੂਲ ਦਾ ਹਬੀਬ ਹੁਸੈਨ, ਤੂੰ ਬਤ ਹੁਸੈਨ ਦਾ ਹੀ ਹਬੀਬ ਹੈ, ਇਤਨੇ ਬੜੇ ਰੁਤਬੇ ਦਾ ਮਾਲਿਕ ਹੋ ਕੇ ਰੋਂਦਾ ਬੈਠਾ। ਹਬੀਬ ਨੇ ਦੇਖਿਆ ਦੇ ਆਲਮ-ਏ-ਦੀਨ ਬਹੁਤ ਸੋਹਣਾ ਸਵਾਲ ਕੀਤੀ, ਇੱਕ ਹਸਰਤ ਬੈਠੀ ਰਹਿੰਦੀ ਹੈ। ਹਬੀਬ ਦਾ ਸਾਹ ਕਿਹੜੀ ਹਸਰਤ? ਅਦੇ ਹਬੀਬ ਮੂੰਹ ਤੇ ਮਾਤਮ ਕਰਕੇ ਅਦੇ ਦੁਆ ਮੰਗਦਾ ਮੈਂ ਕਿ ਅੱਲਾਹ ਇੱਕ ਦਫਾ ਕਾਇਨਾਤ ਤੇ ਭੇਜਿਆ, ਜ਼ਾਕਿਰ ਪੜਿਆ ਹੁਸੈਨ ਦਾ ਮਸਾਇਬ, ਜ਼ਾਕਿਰ ਪੜਿਆ ਬਹਿਣ ਦੀ ਗੁਰਬਤ, ਮੈਂ ਬਾਵਾ ਮਿੱਟੀ ਦੇ ਬਿਰਾਉ ਦੇ ਤੇਰਾ ਜ਼ਰਬਾ ਕੁਰਾਵਾਂ, ਬਹਿਣ ਦਾ ਇੱਕ ਇੱਕ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਸ਼ਾਮ ਵਿੱਚ ਵੰਨ ਕੇ ਚਾਦਰ ਮੰਗਣ ਕੁਰਾਵਾਂ। ਬਹੁਤ ਬੜੇ ਮੁਕੱਦਰ ਦਾ ਮਾਲਕ ਹੈ ਉਹ ਬੰਦਾ ਜਿਹੜਾ ਹੁਸੈਨ ਕੋ ਰੋਂਦੇ, ਵਤਨ ਦੇ ਸ਼ਰੀਫ ਅਲਦਾਰੋਈ ਹੁਸੈਨ ਕੋ ਬਚਾਉਣ ਵਾਲੀਆਂ ਬੇਣੀ, ਹੁਸੈਨੀਅਤ ਬਚਾਉਣ ਵਾਲੀਆਂ ਬੇਣੀ, ਡਾਓ ਮੁਹਰਮ ਦਾ ਦਿਨ ਚੜਾ ਤੇ ਬੇਣੀ ਦਾ ਖਰਚਾ ਸ਼ੁਰੂ ਥਿਆ। ਕੈਂ ਬੇਣ ਅਕਬਰ ਵਲਾ ਦਿੱਤਾ ਤੇ ਕੈਂ ਕਾਸਿਮ ਸਜਾ ਦਿੱਤਾ, ਕੈਂ ਅਬਾਸ ਭੇਜਾ ਤੇ ਕੈਂ ਅਸਗਰ ਕੋ ਨਾਲ ਭਿਜਵਾਉਣ ਚ ਮਦਦ ਕੀਤੀ। ਘਰ ਬਹਿ ਕੇ ਹੁਸੈਨ ਦੀ ਅਜ਼ਾਦਾਰੀ ਕਰਨ ਵਾਲੇ ਅਜ਼ਾਦਾਰੋ ਮੁੱਕ ਗਏ ਮਾਣ ਅਲੀ ਦਿੱਦੀਆਂ ਦੇ, ਆਪਦੇ ਦੁੱਖ ਤੇ ਉਹ ਸਰਦਾਰ ਜਿਹੜਾ ਮੋਹਰੇ ਨਬੂਤ ਦਾ ਸਵਾਰ, ਮਾਰਨ ਵਾਲਿਆਂ ਦੇ ਮਾਰੋ ਬਲਕਿ ਇੰਜਾਂ ਖਾਂ 9 ਲੱਖਾਂ ਦੇ ਮਾਰੋ, ਬਹਿਣੀਆਂ ਜਿਹੜੀਆਂ ਸਿਰ ਤੇ ਕੁਰਾਨ ਚਾਹ ਕੇ ਆਦੇ ਮੁਸਲਮਾਨੋ ਨਾ ਮਾਰੋ, ਰੋਣਾ ਉਤਨਾ ਆਉਂਦੇ ਜਿਤਨਾ ਸ਼ਾਮ ਦੀ ਮਲਕਤ ਸਹਿਣ ਚਾਹੁੰਦੇ ਨਾ। ਆਜ਼ਾਦਾਰੋ ਤ੍ਰੈ ਬਹਿਣੀ ਸਭ ਤੇ ਕੁਰਾਨ ਚਾਹ ਕੇ ਆਦੀਆਂ ਨਾ ਮਾਰੋ, 9 ਲੱਖਾਂ ਦੇ ਬੇਸ਼ੱਕ ਮਾਰੋ। ਇੱਥੇ ਹੀ ਮੇਰੀ ਸਹਿਣ ਸਵਾਲ ਕੀਤੇ ਬੀਬੀ ਆਦੀ ਵੰਜੇ ਫਿਜ਼ਾ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਮੈਂ ਕਵੀਰ ਨਜ਼ਰ ਨਹੀਂ ਆਉਂਦਾ, ਚੰਨ ਚੁੱਪ ਗਿਆ ਹੈ ਵਿੱਚ ਬਦਲਾਂ ਤੇ ਦਿਲ ਇਤਨੀ ਦੇਰ ਨਹੀਂ ਸੀ ਆਖੀ ਅਦਾਈ ਵੀਰ ਤੇ ਦਾ ਪੈ ਜ਼ੀਨਤ ਦਸਤੂ ਲਹਦਾ, ਜਾ ਮਿਲ ਗਈ ਇਸ ਹੁਣ ਸਜਦੇ ਦੀ ਵੱਧ ਤਲੀਆਂ ਟੇਕ ਕੇ ਲਾ, ਵਤਨ ਦੇ ਸ਼ਰੀਫ ਸਰਦਾਰੋ ਮਾਰ ਮਾਰ ਕੇ ਥੱਕ ਪੈਣ, ਮਾਰਨ ਵਾਲੇ ਥੱਕ ਗਏ ਤੇ ਮਰੀ ਜਾਣਾ ਥੱਕਾ। ਅਕਬਰ ਦੀ ਮੌਤ ਦਾ ਮੁੱਕਾ ਹੁਸੈਨ ਹਰ ਕਹਿ ਕੋ ਦੁਆ ਬੈਠਾ ਦਿੰਦੇ, ਜ਼ਾਫਰ ਗੁਜ਼ਰਾ ਤੇ ਜ਼ਾਫਰ ਕੋ ਦੁਆ, ਕਹਿ ਕੋ ਇਸਾ ਕਮਰੀ ਇਮਦਾਦ ਕਰੋ, ਆਦੇ ਅਕਬਰ ਦੇ ਬਾਅਦ ਮੈਂ ਜੀ ਕੀ ਕਿਆ ਕਰਨਾ। ਇਹ ਗੈਰ ਮੁਸਲਮ ਹੈ ਨਾਮ ਫਤਮੂਨਸ ਮਸ਼ਹੂਰ ਕੈਸ ਨਸਰਾਨੀ ਜ਼ਾਕਰੀ ਨਸਰਾਨੀ ਦਾ ਮਜ਼ਮੂਨ ਜਿਵੇਂ ਪੜ੍ਹਦਨ, ਅਜ਼ਾਦਰ ਹੋ ਇਹ ਜ਼ਾਲਿਮ ਸ਼ਾਮ ਦੇ ਤੁਰ ਪੈਣ ਇਹਦੇ ਕੋਲ ਆ ਖੜਾ ਨਾ ਦਿਨ ਨਸਰਾਨੀ ਦਰਜਾਤ ਬੁਲੰਦ ਹੋਣ ਕੀ ਬਲਾ ਗੁਲਾਮ ਸ਼ਬੀਰ ਸ਼ਾਹ ਦੇ ਸਾਡੇ ਜ਼ਾਕਰ ਬਣਨ ਵਿੱਚ ਉਹਨਾਂ ਦੀ ਬਹੁਤ ਬੜੀ ਮਿਹਰਬਾਨੀ ਹੈ। ਸਭ ਕੋ ਆਖੇ ਨਾ ਹੁਸੈਨ ਦੇ ਜ਼ਦਾਰ ਨਾਲ ਬਣ ਸੋ ਤਾਂ ਹੁਸੈਨ ਦੇ ਜ਼ਾਕਰ ਬਣ ਸੋ, ਕਿਉਂਕਿ ਦਿਲ ਵਿੱਚ ਕਬਰੇ ਹੁਸੈਨ ਹੋਵੇ ਤਾਂ ਹੁਸੈਨ ਦਾ ਬੰਦਾ ਜ਼ਾਹਿਰ ਬਣ ਸਕਦਾ ਹੈ। ਇਹ ਜੁਮਲੇ ਤੇ ਮੈਂ ਕੋ ਆਦੇ ਹੁੰਦੇ ਹਨ ਬਹੁਤ ਅਨੁੱਖਾ ਜੁਮਲਾ ਹੈ ਭੈਣ ਤੇ ਬਿਰਾ ਦੀ ਗੁਰਬਤ ਦਾ, ਕਿਹੜਾ ਉਹ ਆਦੇ ਹੁਣ ਸ਼ਾਹ ਬਹੁਤ ਬੜੀ ਗੁਰਬਤ ਹੈ ਜੋ ਬਿਰਾ ਦੇ ਕਾਤਿਲ ਕੋ ਭੈਣ ਅੱਖੀ ਨਾਲ ਵਹਿੰਦਾ ਨਹੀਂ ਠਹਿ ਠਹਿ
جو اے بندہ ویسے میرے بھراہ کو ہن کے قتل کرے سی یا میرے بھراہ کو تکلیف لے سی گھر بے کے حسین دی عزداری کرنا لے عزدار و انسہا تو اڑا نوکر ہو کے ایک جملہ پی آدھے ہند ناوی ہے ضرور کر چھوڑی جنہیں غیر مسلم تو رہنا فیتمون مشہور ہے کیس نصرانی پیر خدر شاہ جی ترائے قدم نصرانی چین فضہ دروازے تیارے سے بی بی کوئی وصل لگ دی تلا ہن تک مرے دے رہن مسلمان ہن بھی اوین دے غیر مسلم اللہ گواہ ہے عزادار و غیر مسلم دا لفظ ہے بی بی مٹی تو اٹھئے بی بی آدھئے ہن کچھ لازہ بچوے سیو مسلمان اے غیر مسلم انہا حیاء نہیں کیتا ہے حیاء کرے سی اما منت لا دروازے تے ساڈا میں احسان سمجھے سا بس پاک نکال دی ٹری زیادہ پڑھ گیا ایک جملہ ماتم دا اکندی پاک دے قبلہ اصغر شاہ جی حسین بادشاہ دے بہو دے عالم دینی وے ٹری پاک دی پاک دے ٹردی نصرانی دے راہ تے آکھڑی نصرانی کن وے نے اشارہ کر کے آدھے سامنے قریب آدھے جنہ کوئی نہیں رہی آؤ کیوں مرے نئے بعد چونے پہلے غریب دیاں بھینہ پیاں سلین یعنی بھینی دا نام ہے نصرانی مٹی تے بہ کے آدھے ربی عیسیٰ کیڑا غریب ہے بھینی تے سامنے تے بھیرا کس دا بھائی او میں سب کے دیوائی ہے دیوستے تاباند یہ پردیچ میری سائن ہے ربی عیسیٰ کیڑا غریب ہے بھینی تے سامنے بھیرا کس دا بھائی اچھا بی بی پہلے اٹھے ہی جلدان ایک قدم چیندی ہے ضعیفہ وقت کئی دفعہ حسین دے پالن علی فضا پچھا لے دیئے تو سن جملہ سمجھا نہیں ایک قدم چیندی ہے بچیندی تو ہوں حسین کو دیجے کو ہتھا نال کھانے کھڑین دی رہیے ایک قدم چیندی ہے وقت دے دیئے نصرانی دے پاسے وقت قدم چیندی ہے وقت نصرانی دے پاسے دے دیئے اسمان دو موں کر کے ودیا دیئے میرا اللہ نصرانی درد لگا ہوئے مطا معصوم اندہ بابا بھینی بچا سکتے ہوں میں وہ میں صدقے ونیا آ کھڑے بس نصرانی دروازے تے اندر اطلاع دیتی اس دی علی دی کوئی وصلت دی اطلاع آیا کھڑے نصرانی بس ماں علی تہرہ چادر سر تو چلہیس کربلا دی زمین تے چاوی چھائیس کوئی ایڈ نیک تے عظمت دیاں مستورہ مالک گھر میریاں سینی رب گوائے اے جملہ دیکھڑنا تعلق رکھ دے تاک وسی علی دی دھی بولی نہیں ایمیں چادر بچھاکیں دوہیں ہاتھ غربت دے اس طریقے نال سرد رکھیں بی بی ہر مستور دو صرف دے دیئے یہ جین دے تو دید ہٹ دیئے یہ کہیں بی بی کنے دے زیور چلا ہیں کہیں بی بی ہتھا دے زیور چلا ہیں پاک بی بی دیا کے چادر دے رکھنے چھوٹی شنگڑنی بنے یس ایمیں اپنے ہتھا بچا کے دیا ماں اسرانی کو بندے نالی غربت نالو کو آکھیں غریب دیا بھیڑی پیان دیا نہیں یہ عام اے عام زیور نہیں نبی دے گھر دے زیور اے پیاں دینی آئیں سڑے بھیرا کو نہ مار بس عزدارو چڑ پئیے دے اتھا گڑیے جتھا نصرانی کھڑایا اے لگ جورا پرئی چادر دے نگاہ پئیے سکنڈ کر کھڑائے دے دیے زیور نہیں گندہ اونا قدمہ ترونی ہوئی ولیے وزند شریف عزدارا اور روندہ جتھے میری سین رو کے آدھی اماں نہ گبرا میں کوئی غریب پیو دی تھی کاغذ کلم دے میں بھرا دو خط لکھ دیا خط بیٹی لکھ دیا اور کوئی خط لکھے بسم اللہ لکھ دائے علی دی دی لکھ دی بیٹی انہا للہ و انہا الہ راجعو بی بی آدھی انبیاء بھرا میں ڈاڈی اجڑ گئی میں مان مک گئے صدقے میں ڈاڈی قریب ہو گئی میں اکبر تر گئے میں قاسم تر گئے میں لچھے مہینے دلال ٹر گئے نصرانی خط سے آگے پی آیا دئی پیکی جداز چو میں لائسا چدے بی بی آدھیا ساوے درد دور کے لگو جنے میں پتران دائسا نصرانی گجڑو بی بی آدھیا میں لازے دا مہمان بچ بجنے زندگی ہوئی بچے دادا خط چاہیش زیوران دی گنڈی چاہیش وطنان دے شریف مزدار جڑے جڑے رومن واسطے ٹرائیو ٹر پئی دئی اتاو کھڑیے جتھا نصرانی کھڑایا
ਹੱਤ ਬਣ ਗਿਆ ਦੇਖ ਨਸਰਾਨੀ ਮੇਰੇ ਗਰੀਬ ਕੋਈ ਨਹੀਂ ਰੱਬ ਗਵਾਏ ਨਸਰਾਨੀ ਕਣਕ ਜੀਏ ਸਬਰ ਦੇ ਬਣ ਤਰੁੱਟ ਗਏ ਉਹਨਾਂ ਗੱਲ ਮਤ ਰੋਂਦੀ ਵਾਪਸ ਯਾਰੀਆ ਬੀਬੀ ਵੋ ਨਜਦਾਦ ਗਿੰਦਾ ਹੈ ਤੇ ਨਾ ਜ਼ੇਵਰ ਗਿੰਦਾ ਹੈ ਹੁਣ ਬੀਬੀ ਆ ਜੇ ਮਾਂ ਮੈਂ ਕੋਈ ਗਰੀਬ ਆ ਮਿੰਨਤ ਲਾ ਕਾਗਜ਼ ਦੇ ਮੈਂ ਜੰਨਤ ਲਿਖ ਦੇਨੀ ਆ ਲਾਲਾ ਰਚਨਾ ਦੀ ਦਰੀਰ ਜਾ ਕੇ ਆ ਖੜੀਏ ਨਸਰਾਨੀ ਕੰਡ ਪਿਆ ਕਰੇਂਦਾ ਸਾਹਮਣੇ ਰੁਕੀਏ ਅਜੇ ਨਸਰਾਨੀ ਨਾ ਗਿੰਦਾ ਜ਼ੇਵਰ ਨਾ ਗਿੰਦਾ ਜਦਾਦ ਨਾ ਗਿਰ ਹੁਣ ਗਰੀਬ ਦੀਆਂ ਭੈਣਾਂ ਤਾਂ ਕੁਝ ਨਾ ਤੂੰ ਵੇਚੀਆਂ ਦੇਂਦੀਆਂ ਅਜ਼ਾਦਾ ਰੋਚਨਾ ਦਾ ਨਾਮ ਏ ਰੋਂਦਾ ਰੋਂਦਾ ਮਿੱਟੀ ਤੇ ਬਹਿ ਗਏ ਆਜੇ ਮੈਂ ਕੁਝ ਨਾ ਤੁਝੋ ਲੈਂਦੀ ਏ ਕੋਈ ਅਲੀ ਦੀਦੀ ਬਜ਼ੁਰਗਾਂ ਤੇ ਕਬੂਰ ਮੁਨੱਵਰ ਰੋਸ਼ਨ ਫਰਮਾ ਮਾਲਿਕ ਇਹਨਾਂ ਭਾਈਆਂ ਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਤੇ ਰਾਜ ਫਰਮਾ ਰਿਜ਼ਕ-ਏ ਖੈਰ ਕਸੀਰ ਅਤਾ ਫਰਮਾ ਨਜ਼ਰ ਨਿਆਜ਼ ਮਨਜ਼ੂਰ ਫਰਮਾ ਮੈਂ ਸਮੇਂ ਜਮੀ ਮੋਮਿਨੀਨ ਦੀ ਹਾਜ਼ਰੀ ਦੀ ਬਾਦਸ਼ ਮਸ਼ਹੂਰ ਹਾਦਸਾ ਤੇ ਜ਼ਮਾਨਾ ਵਲੀਆ ਤੇ ਦੁਨੀਆ ਤੋਂ ਸਾਖ ਤੋਂ ਸਲੀ ਔਲਾਦ ਕੋਂ ਪਰਦਾ ਦਾਰਾ ਤੋਂ ਮਹਫੂਜ਼ ਫਰਮਾ ਯੁਰੀਦੁੱਲਾਹ ਦੇ ਪਾਕ ਵੇੜੇ ਚ ਅਬਦੀ ਖੁਸ਼ੀਆਂ ਦਾ ਨਜ਼ੂਲ ਵਾਰਿਸ ਤੇ ਨੂਰ ਦੇ ਨਾਲ ਸਾਡੇ ਕੁਲੂਬ ਅਜ਼ਹਾਨ ਧਰਤੀ ਮੁਨੱਵਰ ਰੋਸ਼ਨ ਫਰਮਾ ਰੱਬਨਾ ਤਕਬਲ ਮਿੰਨਾ ਇਨਕ ਅੰਤ ਸਮੀਉਲ ਅਲੀਮ وَتُبْ عَلَيْنَا إِنَّكَ أَنْتَ التَّوَّابُ الرَّحِيمُ رَبِّ صَلِّ عَلَى مُحَمَّدٍ وَآلِ مُحَمَّدٍ صَلَوَاتٌ عَلَى مُحَمَّدِ ذَاتِهِ آمِينَ نعرہ تکبیر نعرہ رسالت اے بزرگو تشاں اگاں تشریف لاو اٹھیا بابا نعرہ رسالت نعرہ حیدری حسینیت یزیدیت ਵਾਰਿਸਾਂ ਨੇ ਜਹਾਨ ਹਾਦੀਆਂ ਨੇ ਦੀਨ ਤੇ ਉੱਚੀ ਸਲਵਾਤ ਇਜਾਜ਼ਤ ਹੈ ਬਾਬਾ ਮਾਸ਼ਾਅੱਲਾਹ ਲਾ ਹੌਲਾ ਵਲਾ ਕੁਵਤ ਇਲਾ ਬਿੱਲਾਹ ਅਲ-ਅਲੀਅਲ ਅਜ਼ੀਮ ਬਿਸਮਿਲਲਾਹ للمتقين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين والمبشرين والمنذرين غریبین یا بالقاسم محمد